Donc, salut à tous. Donc, pour notre dernier exercice, l'exercice 5, on a déjà dit, travailler sur l'exercice et donne-moi la solution dans le dessus de la vidéo. Donc, c'est ça la correction. Donc, prendre, euh, on va nommer notre algorithme, bien sûr, équation. Donc, on va prendre trois variables A, B et C sont des entiers, bien sûr. Donc, du B, donc écrire, donner les valeurs de A et B. Bien sûr, on va lire A et B. Donc, C affectue B fois B, comme ici, moins 4 fois A fois B. Donc, écrire la solution et c'est tout simplement F1. Donc, je ne sais pas moi si vous êtes correct ou non, mais bien sûr, j'ai déjà répondre vous, pardon, ré- répondre vous si vous êtes envoyé la correction de ce exercice dans la vidéo précédente. Donc, à bientôt. Donc, on va continuer. On a un exercice qui calcule le prix. Donc, déterminer le montant à payer en TTC, c'est-à-dire TTC on a ici, c'est-à-dire les toutes taxes comprises pour l'achat de deux produits dont on connaît le prix, les taux de TVA de 20%. Donc, هنا شنو نطلب هو أننا نعطيو الثمن النهائي أو الثمن الكامل ديال الشراء ديال واحد جوج ديال البرودويات اللي الثمن ديالهم معروف والضريبه تي في اللي هي تاكس سور لا فالور اجوتي يعني الضريبه على القيمه المضافه اللي هي 20%. Donc le programme, on va le nommer ou l'algorithme, c'est la facture. Donc les constantes, on a bien sûr taux la TVA اللي هو 20% اللي هو bien sûr 0.2. ممكن نكتبو 20% ممكن نكتبو 0.2 اللي هي la même chose. Donc, les variables, on a le prix 1, c'est-à-dire de premier produit, le prix 2 de deuxième produit, et le total de acheté, c'est-à-dire acheté, c'est le hors taxe, c'est-à-dire le prix des deux produits sans taxe, et le total de TTC, c'est-à-dire le total de toutes les taxes comprises, et bien sûr le TVA, tout ça sont des réels. Bien sûr, sont des réels, car on peut pas trouver un prix avec 10 dirhams seulement. Bien sûr, il y a 2 dirhams, 26 centimes. Donc, ce sont des réels en général. Donc, on a, bien sûr, on va écrire début et fin. Et dans l'intérieur, dans le cours, on va écrire notre programme qui contient toutes les choses nécessaires pour, à la fin, afficher le résultat, c'est le total TTC. Donc, bien sûr, la première chose, afficher. Donc, on a déjà voir deux choses très importantes, deux instructions. On va voir ici, sans lire comme ça, la lecture et l'écriture. C'est-à-dire l'instruction écrire et l'instruction lire. Mais ici, quand on va ici, donc ici on a écrit lire dans tous les exercices précédents, mais ici on a affiché saisir. Donc c'est la même chose. Afficher c'est écrire et saisir c'est lire. C'est la même chose. On a ici, voilà. Afficher c'est écrire et saisir c'est lire. C'est la français, c'est seulement sont des mots égaux. Donc afficher entrer le prix du premier produit acheté, c'est-à-dire hors taxe. Donc, saisir le premier prix, prix 1, afficher entrer le prix du deuxième produit acheté, saisir prix 2. On peut faire ces deux dans une seule cas. Par exemple, entrer le prix du produit 1 et 2 et on va saisir le prix 1, virgule, le prix 2 pour diminuer l'écriture. Donc le total acheté compris le prix 1 plus le prix 2 يعني المجموع ديال الأثمنة راه هو الثمن الأول زائد الثمن الثاني اللي دخلهم لنا الشخص
اللي كيستعملها اولا ليوتيليزاتور ديال لورديناتور. دونك تي في ا بيان سور هو التوتال هذا اللي حسبنا ديال ستادير لو بري 1 بلس لو بري 2 فوا لو طون دو تي في ا، يعني في الضريبه اللي هي 0.2. احنا ديجا ماركينا هنايا كوم اون كونستانت، دونك غير غادي نديرو فوا طو تي في، دونك غادي يضرب النيشان في 0.2. دونك توتال تي تي سي راه هو التوتال ديال اش تي بلس تي في. دونك غادي يجمع لنا هادشي بيان سور، وغادي نديرو افيشي ولا اكريغ لو توتال ابيي اي دو توتال تي تي سي. يعني هاد النتيجه التاليه راه هي النتيجه المطلوبه، وغادي نساليو بفان صافي. دونك هنا عندنا واحد ليكزيرسيس اللي خصكم تصوبوه. On dispose de trois variables a, b et c. Donc écrivez un algorithme transférant à b la valeur de a, à c la valeur de b et à a la valeur de c. دونك هنا شنو نديرو؟ دونك هنا لاستيوس اللي كاينه هي اننا غادي نزيدو واحد واحد الكاتريام باردون فالور اللي غادي نديرو فيها. مثلا هنا قال لك واخا نشرح لكم هادشي هنايا في الشكل غتكون احسن. دونك شنو قال لك هنا؟ قال لك دير لا فالور دو ا في بي و بي في سي و سي في ا بلا ما تخلطهم. يعني لو كونتوني دو ا خصو يجي لو كونتوني دو بي، يعني ا يتخوا في بي و بي يتخوا في سي و سي يتخوا في ا بلا ما يتخلطوا. هادشي راه مستحيل. دونك خصنا نزيدو واحد الكاتريام اللي نخوي فيه سي، ابخي نخويو بي في سي، ابخي نخويو ا في بي، و ابخي نخويو هاد التالي هذا في ا. دونك هكا نكونو حققنا المطلوب بلا ما يتخلطوا المحتويات. دونك الغوريثم بيرميتاسيون دو 3 نومبر. دونك يسي هاد الكتابه هادي راه صحيحه حيت هنا ما داروش دي زيسباس، وهادشي راه مزيان. دونك لي فاريابل اون ا بي سي دي سون دي زونتي. دابا نعطيو ا القيمه ديال 3، بي نعطيوها القيمه د 2، و سي غادي نعطيوها القيمه ديال 5. دي ما غاديش نعطيوها قيمه لان هي غير واحد الستوندار اللي كنخويو فيه سي، يعني ماشي شي حاجه اللي مهم، هي ماشي قيمه اصليه، هي غير واحد الحاجه يعني غير واحد القنطره اللي كنمروا منها. دونك écrire donner les valeurs de a b et c. دونك lire a b c. دونك هادشي شرحنا ولفنا عليه وعرفناه. دونك écrire avant permutation écrire a vous، يعني القيمه ديال a هي a، القيمه ديال b هي b، والقيمه c هي c. بمعنى انه غادي نافيشيو واحد الميساج غادي نقولوا فيه بان القيمه ديال a هي a، يعني a اللي دخل ليوتيليزاتور الاولى، b هي b، و c هي c. دونك هنا ما درنا والو. دونك هنا دابا غادي نبداو الخدمه. دونك دي غوسوا سي، يعني هذا الاناء هذا الفارغ اللي غير زدنا حنايا غادي ياخذ المحتوى ديال سي. حنا بدينا الخدمه. دونك سي هنا عاوتاني غادي ياخذ القيمه ديال بي، دونك بي نخويو في سي. لا ميم شوز هنا 100% غادي يقول لك بي غوسوا نشوف فوالا بي غوسوا بي سهم ا، و على فان ا غوسوا دي، يعني ا غوسوا سي، يعني داكشي اللي كان في سي خوينا في دي، دونك دي غادي نخويو في ا. دونك ا راه بحال اللي خوينا فيه سي، غير هو بشكل غير مباشر. دونك écrire après permutation يعني بعد التحويل ا فو ا، بي فو بي، سي فو سي، يعني القيم جداد. بيان سور هنا السي راه ماشي هي السي اللي هادي افون بيرميتاسيون، لاننا سي عوضناها ب ا، و بي عوضناها ب ا، و سي عوضناها ب بي. دونك المحتوى تبدلوا على فان غادي نساليو الفان. دونك ici هنا عاوتاني غادي نشوفوا حوايج واحد اخرين. دونك هنا غادي نشوفوا لي زوبيراتور اللي هما l'addition, la multiplication, la soustraction, la division, la puissance. Donc tout ça on va le voir maintenant. Donc on a les opérateurs. Un opérateur est un signe qui relie entre deux valeurs pour produire un résultat. Donc on a des exemples, on a le plus, le moins, la multiplication, la division, la puissance inférieure, i, non, e. Donc on a des opérateurs numériques. Donc on a 3 types. Donc on a les opérateurs numériques du math normal.
Donc on a l'addition, يعني الزائد, on a la soustraction الناقص, on a la multiplication الضرب, division القسمة, la puissance الأس. Donc الأس كنرمزو له بديك الشابو. المود اللي هو لو ريست دو لا ديفيزيون اونتي، يعني هو الباقي ديال القسمة اونتي، يعني القسمة ديال يعني القسمة كيفاش نقول لك. دابا نقسمو 17 على جوج غتعطينا هي 17 على جوج غتعطينا هي 8 ويبقى لنا واحد. دونك هو واحد هو لو مود ديال 17 و جوج. دونك لا ديف هي لا ديفيزيون اونتي، يعني القسمه ما بين ديجا 17 و جوج غتعطينا هي 8. دونك ناخذ 8 يعني بلا ما ناخذ داك الباقي واحد. دونك لي زوبيراتور الفا نيميريك هما بلس باغ اكزومبل. دونك لي زوبيراتور بوليان اي كومباريزون، عندنا اي او نون، عندنا انفيريور، عندنا ايغال، عندنا سوبيريور، عندنا انفيريور، عندنا supérieur ou égal, عندنا inférieur ou égal, عندنا la différence. Donc les opérateurs et ses significations et le syntaxe. دابا عندنا هاد اي او نون شنو كيعنيو؟ دونك اي هي الانترسيكسيون اللي كنعرفو جميعا، هادشي راه شفناه في الالجبر 1. اي هي الانترسيكسيون يعني التقاطع، ياك التقاطع. و كنكتبو اكس اي ايغريك باغ اكزومبل ا اي بي 7 و4. دونك او هي لا ريونيون يعني الاتحاد، كنكتبو اكس او يغريك. و نون هي لا لو كومبليمونتير اللي هو اكس نون يغريك، يعني لو كومبليمونتير بالعربيه ما عقلتش. دونك لي زيكسبرسيون، دونك اون فا فوار ça. Donc, une expression est un ensemble de valeurs reliées par des opérateurs et équivalents à une seule valeur. C'est-à-dire, par exemple, 4 plus 2, 5 fois 6, 4 inférieur à 9, A supérieur à 6, C plus B. يعني هادو هما واحد الحاجة اللي كتربط ما بين جوج ديال لي فالور بواحد لوبيراتور، يعني بواحد العملية، واللي كتكافئ واحد لا فالور موحده، يعني 4 زائد 2. حنا راه عندنا 4 يعني فالور بروميير، وعندنا لوبيراتور اللي هو بلس، وعندنا 2 اللي هو لا فالور دوزيام. دونك 4 زائد 2 راه هي 6، يعني اون سول فالور على لا فان. و لا ميم شوز بور لي زوتر. دونك عندنا واحد الالغوريثم اللي هو لي فاريابل a b c sont des entiers. Donc le Dubit, écrire, donner les valeurs de A, B et C, lire A, B, C, écrire A plus B, A plus C, B plus C, A moins B, B moins C, A fois C et B fois C. Donc هذا algorithme بسيط، دربوا كيفاش تكتبوه. Et voilà. Donc هنا نساليو.